ساری، یاشیل دوراما. یاپیشیب، داوارلار داغیدیر چؤله، باییرا، یای گونو هاوا ایستی. ایستی سون درجه‌ده، دؤزه بیلمیر ایستی‌نین قارشیسیندا. اوز ائله‌ییر اوشاغا، دئییر: «آی بالا، گؤزونو دولاندیر، گؤر بورادا بیر کؤوجه یئر تاپارسان، بیر آز استراحت ائله‌ییم. چوخ ایستی، دؤزه بیلمیرم.» اوشاق گؤزونو دولاندیریر، گؤرور زمی‌نین قیراغیندا بیر بردک وار. مختصر بؤیرونه بیر کؤلگه سالیب. قوجانی آپاریر، او برده‌یین دیبینده اوتوردور. قوجا سول الینی سؤیکور، یئره اؤزو ده سؤیکنده ائله‌ییر، نه‌سه، بورادا بیر آز استراحت ائله‌مک لازیمدیر. چؤلدن باییردان زمی‌نین ایچینده شاهمارلا بیردینی قالدیریب قوجانی گؤرور. گلیر قوجانین الینه چاتاندا انصاف ائله‌ییر. قوجانین الیندن زیبیشیب گئدیر، قوجانی چالمیر. قوجا حیس ائله‌ییر کی، نه‌سه الیمه دیدی، ایلاندیر. الینی یئردن اوزور. آنجاق بوراسینی باشا دوشه بیلمیر. شاهماردیر، یاتاغاندیر، قورخولودور، قورخوسوزدور. آنجاق حیس ائله‌ییر کی، الیمه نه‌سه دیدی، ایلاندیر. الینی یئردن اوزور. شاعیرین توپو یوخ، توفنگی یوخ. ال ائله‌ییر واراغا، قالاما، یازیر: «وارلیغینی حیس ائدیرم، بلی، من. آنلامیرام، ساری، یاشیل، کورام.» آل، بورادا اوچ دنه رنگ یادا آپاریر. «ساری، یاشیل، کورام، اؤزون دئییر. آل، قیرمیزی، ایتر، باتار، اوتارماغین باجارماز. نه ائیله‌سین تاپشیرماقلا کورا مال؟» لاقید باخار توخ چؤره‌یه، توخ اونا. فیکیر وئرمز خالقین آجین توخونا. دیشله‌مه‌سه کورا یالنیز توخونا. نه بیلسین ایلاندی یا کورا مال. آغالی کندینه تویا گلیریک. کلی‌بری کئچنده دئدیم: «هه، سن او بولاقدا بیر ساخلا دا، نه اولار؟ او بولاغین سویوندان ایچک، بیر لذت ائله‌یک.» دئدی: «هه، بورادا نه وار، یولوموزون آغزی.» هارداسا بیر 3 ساعات یاریم، 4 ساعات تویوموزون واختینا قالیر چاتاق. دوشدوک بولاغین سویوندان ایچدیک. من بولاق تاییندان دایانمیشام. یولون آلت الینه باخدیم، گؤردوم دومان قالخیر آسفالتین قیراغینا. قالخان ساعاتی یئل بوینونو وورور، یانی-یانی سورونور آسفالتین اوزو ایله. مئشه‌دن دیرماشیر زیروه‌نین باشیندا، گؤردوم اؤزونه یئر ائله‌ییر. گلدیم آسفالتین آلت الیندن باخدیم، گؤروم، هه، بو دومان نه تهر گلیر، بونو یئل بوینونو وورور. باخدیم، گؤردوم او بولاغین آلتیندا بؤیوک بیر دره وار. دومانلا قاووشوب چؤکونوب دره‌نین اورتاسینا. آرخادان یئل وورور، دومانین اورتاسی قایناییر، اوزو دئشیلیر، قالخیر آسفالتین قیراغینا. یعنی شاواغا قالخیر. شاواغا قالخاندا یئل بوینونو وورور، آسفالتلا سورونور، چیخیر داغین باشیندا اؤزونه یئر ائله‌ییر. بونلارلا اوزبه‌اوز دئدیم: «هه، صدر، اوره‌ییمه نئچه خانه سؤز گلدی. یازماق ایسته‌ییرم قلمدن، ورقدن.» دئدی: «هه، بو دقیقه.» یازدیم: «قوجاغیندا بؤیوتموسن، حلال ائیله، حلال داغلار. مئهی ده وار زیروه‌سینده، بولاقلاری زلال داغلار. اوچ آی یایدا ائلین اولور، یعنی کؤچرین اولور دا، اشیاء سیغینیرلار او داغلارا، اؤزلرینه یئر ائله‌ییرلر. اوچ آی یایدا ائلین اولور، آخان سولار سئلین اولور، زیروه‌ده قار تئلین اولور، سن ده منله گول آل داغلار. بالاخانلار حسیباندان، کندیمین آدیدیر. غربت ائلده دوشور جاندان، داها سیزدن آیریلاندان اوتانیرام، آلال داغلار.» گله بالا گله. آ بالا، صادیقلی‌یا تانیشلیق وئره‌ییم، حکیم صادیق. صد مرحبا، چوخ پاکیزه، حکیم صادیق. کس پرده‌نی، آچ گؤزلرینی، حکیم صادیق. گؤر بیلسین، نئجه اولموش، کؤرم. یئتیم آوایدا، دینالم اویدا، دینالم آدای، دینالم. آی، گؤر بیلسین، نئجه اولموش، کؤرم. دئییر، صادیقلی‌یا تانیشلیق وئر، هه، کیمسن؟ صد مرحبا، چوخ پاکیزه حاکیمسن. کس پرده‌نی، آچ گؤزلرین، حکیم سن. گؤروب بیلسین نئجه اولموش کورا آمال.